born thugging, heartless and mean, mugging at 16 on the scene, watching fiends bugging, kicking up dust with the older G's, soaking up the game that was told to me. I ain't never touched. طيب. فجرنا الدنيا. اوكي كيف فتحنا؟ فتحنا الباب. بنفتح الباب بعد الهوشات اللي سويتها انا. نصعد فوق. سوي تخفي. وصلنا. تفاعل. أو بوي. كويس إن دخلنا العنكبوت يا جماعة. ولا كنا راح ناكلها بشكل. كويس إني دخلت العنكبوت. أنا أقول لكم ولا كنت راح أكلها بشكل يا جماعة ما تتصوروا. كنا بناكلها. الواضح لما دخل عنكبوت ما يطلع عندهم شو اسمه بالنظام، ما يجون الدرونات والدنيا، فخلاص نعتمد العنكبوت، نسهل على نفسنا الموضوع. والله يا اخي مش معقول. جيبوا لي 4 5 مو مشكلة، لكن يجيبوا لك 10 ومن كل جهة ويلا عاد ابلع ابلع القم القم. وما تدري على مين تطلق، ما تدري مين تعطل، ما تدري ايش تسوي، ما تدري تخطف، ما تدري. الدرون يجي كذا يفر، بعد يفر يحوس فيك. اوكي بقى شوي وبوم خلصنا. يبالي اخذ جني انا اسرع لي في التهكير. اوكي او لا باقي وين العنكبوت؟ العنكبوت وين حطيته انا؟ هناك. مشاهدة الادلة. من وين شاهد الادلة؟ نفس المكان موجود. خلاص الزبدة افتحها، ما تدري ايش هو ذا، يمكن يفيدنا. كان متوقع. اوكي. وصلنا. تفاعل. حلو وصلنا يا جماعة. اوكي اوف. نيجي الكاسو زيرو داي. Military's held together with duct tape. Police are running scared. Someone has to save the people, Nigel. Someone strong. They do. I've already worked it out. The ideal targets are the Toan Conference, Parliament, and King's College Hospital. I'll provide overseas tact teams for logistics, but you can source the bombs yourself. Non-negotiable. It cannot trace back to me. You're forgetting something. And I'll get you access to filament as agreed. Now go away. Now Scarfer, okay. I'll kill you for sure.
خلاص احنا هاربين، هربنا فزنا. Has a voice that makes you want to snap his smug bollocks in a pencil case, doesn't he? Hey, filament. And Cass was willing to trade it for the keys to the city. Fuck. Don't know, fam. I think I always thought there was a chance for him to... Fuck! To be the man you thought he was. Sorry, Hamish. If that man ever existed, he's gone now. We have to get this information out there. To the people. You're right. When you lot get the chance, come to Piccadilly Circus. They're working with Bags on something. And this proof is just the topping we needed. اوكي وين المكان؟ اوكي وصلنا. حلو يا جماعه ان كل شوي قاعد تموت شخصيات. عرفتوا الواحد اذا يبغى يرجع نفسه شوي تموت شخصيات عشان ايش؟ لازم تصير شوي بهارات في القصه. ما يصير كلهم فوز وفوز وفوز، لازم كذا شوي نزله صعده. ايش رايكم الواحد لما يرجع نفسه؟ كويس يعني. King's College Hospital. Okay. I'll provide overseas tech teams for logistics. Aslam. Source the bombs yourself. Non-negotiable. It cannot trace back to me. Nigel Cass collaborated with a terrorist to bomb this city. Then he set up an orbital drone program called Themis that would target you. Hamish, قاعد يفضحه. كفو كفو هامش. الخال خوينا. Not even myself to jeopardize Themis. I've given you the truth. Do as you will. Actually, fuck that. Resist. Careful. Not bad if I do say so, innit? Hey, wagwan. Careful. أعطى واحدة. My bro, man. Got a lot to make up for, don't I? Besides, you sorry lot need all the help you can get. Check it. Ha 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 ha. Well, أعطاهم من حطين. Pagans ain't going nowhere soon. اختفى. طيب الحين ايش عندنا؟ Sit that outlet I could think of. They're gonna have it on a loop for a while. And when the people tweak to what it means, Cass is done. They'll be removed, prosecuted for high treason. They'll have no choice. We've done it. Congratulations, team. Yo, so I've done a lot here. Think I've got time to catch up on some games. There is still the matter of Zero Day. You know, the rogue hacker group that conspired with Cass and Mary Kelly to blow up London. Jesus, Backley, all work and no play. Give the squad a second or two to bask in our victory. Safe to say it won't last long. نستمرها طويلا يب. قريب ان شاء الله بنفوز عليهم. حماة لندن. طيب اعطينا المهمة. نيجل كاس. الله لعبتي لعبتي هذا اللي ابغاه. وين وينه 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 وينه؟ ابغى اجلده، ابغى امعطه يا جماعة. والله اني قلبي حارني، ودي اشوف فجأة مفجر راسه. كريه كل تمن بس يا ابو جبهه. جايك الحين جايك. And many will die with me. They're calling for blood. They'll have it. This city belongs to me. I am its shepherd and I will slaughter my flock before I relinquish it. Cass barricaded himself in his White Tower headquarters and threatened to kill anyone that tries to stop him. He is heavily armed and considered extremely dangerous. يا رجال مسوي فيها قوي. والله من جد جن جنونه. خلك زي المجنون. طيب جايك الحقير. لكن قبل ما اروح يا جماعه ابغى ارجع اشيكا، لان اشيكا عندها قدرات اكثر. يب اعطتها حبتين، عندها قدرات يعني قدرتين. قدره انه لو دخلنا يمدينا نعميهم يعني قويه الزبده. اشيكا عجبتني ذي مرة، هذه شخصيتها حلوة ذي. التلثيم عليها كذا رهيب. Your somewhat reckless teammate has got themselves thrown in the old clink, I'm afraid. Difficult to resist oppression from behind bars. It will be a while before they're available. Pro tip, however, why not recruit a barrister to the team? I mean, no one exactly likes a barrister, but they do have their function. They should be able to shorten the jail time of imprisoned operatives.
اوكي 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 وصلنا وصلنا يا جماعه. وينك وينك يا نيجل كاس؟ اوه داخل ذا ها؟ داخل مكانه. طيب ايش رايكم يا جماعه؟ ناخذ اشكا ولا نكمل على ذا دام انه تو رجع من الاعتقال؟ نكمل على ذا نخليه يموت. لا لو جبنا العيد يعني لو متنا. ايش رايكم؟ المشكله هذا عنده قدره واحده. اما هذه الحلو فيها قدرتين. طيب والله اني محتار الصراحة. المكان داخل هنا ها؟ المكان داخل يا جماعة. يجب التخلص منه نهائيا، والله مكتوب انه لازم نتخلص منه. الزبدة يا جماعة. ضروري ندخل. فدام انه ضروري ندخل ما نبغى نضحي بأشكة هذه الرهيبة. فخلونا نحط هذا. اعطاها الوقفة. هذا اعطى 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 الوقفة اعطها الوقفة بتموت الحين. انا عندي احساس انه راح يموت ما ادري ليه. فعل ايش اسمه فعل سيء. طيب طيب ليه كذا قال افاول عليه؟ طيب ممكن نفوز. طيب ليه قاعد افاول عليه؟ يلا هو قده هو قده. يلا خلينا نعزز له. Nigel's got a private bunker under this place where he liked to tweak his toys. I'll bet he's barricaded himself down here. طيب won't be anyone but the true believers around the compound. Cass needs to be stopped now. Luckily his reinforcements. مع رهيب ترى مرة صوته رهيب وكذا. يا ناو يلا يلا خلونا نجرب. انا واحد منكم يا جماعة. يا دخلت داخل انا واحد منهم ها. اختراق شبكة الامن للوصول الى المصعد. حركات انك تخترق اول قبل ما تروح هذه نشوف. يب يبغى نخترق اول. طيب هذه نبغى نبدل نبغى نبدل. ما نبدل شخصيا نبدل هذه. نحط العنكبوت. خل العنكبوت يتصرف. ولما يفتح المصعد انا بدخل عشان لا ناكل هوا يا جماعه. وين وين اسكت اسكت. اختراق ما في لازم ادخل. الله ياخذهم. كل هذا عشان لازم ادخل انا في النهايه. يلا ما عليه لازم ندخل لازم ندخل. يلا خلينا نجرب ندخل. خلاص لازم ادخل يا جماعة. لكن قبل ما ادخل ابغى نسوي على هذه تجهيز. يلا ادخل. لكن راح اكون على اقل من مهلي. ما نبغى نجيب العيد. انا داري ان كذا ولا كذا كنت راح ادخل بس لازم شو اسمه كان لازم نخترق شبكة الأمن عشان نوصل للمصعد. لكن شوي شوي. He's right. He won't be in his lifetime. قاعد يتكلم بس بلندن. لا ما أدري يسوي نفسه عنه مخترع ذا ولا بس يبغى يقتل العالم ويمشي.
ابلع. تم رصدي، شافوني شافوني يا جماعه. ابلع. رصدوني رصدوني، شافوني شافوني. لا تسوي لي فيها قوية انت. اوكي نرجع لهذا، نسوي كذا. قتلت شوي منهم كذا فعشان كذا ما في كثيرين هنا. المهم يلا نصعد، يلا تفاعل تفاعل. اخترقنا الشبكة. يلا وين المصعد؟ المصعد اكيد نفس مكانه هناك في ذيك المهمة اللي مات فيها جوزيف. جوزيف ما مات في ذيك المهمة، في ذي المهمة مات في مهمة ثانية. احنا طلعنا من تحت الارض في ذا المبنى لو تذكروا هذيك المهمة. اوكي حلو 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 حلو، دخلنا. يلا فتح، دخلنا داخل. حلو جميل، دخلنا يا جماعة دخلنا دخلنا. يلا كويس قاعدين نتقدم. الحين جايك يا نيجل، اصبر. الوصول الى مخبأ نيجل. ايوه لعبتي جايك جايك يا حبيبي، جايك جايك. لا اجلد يا جماعة. اوكي الدخول الان لا يمكنك مغادرة المخبأ او تبديل العملاء حتى تتم هزيمة كاس. اوكي الواضح ان ذا ناويها ايش؟ تفجير. انا مستعد نخلي واحد من عملائه السابقين. ايش رايكم؟ هذا من قوة القهر اللي فيني بس. اخيرا اخيرا راح نحرقه، راح نحرقه ابو جب هذا. تدمير نموذج نيجل الاولي. What our mutual acquaintance Zero Days said it was. My inevitable reign and your downfall. This is how it will always end. اقعد هايط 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 هايط، بجيك الحين بجيك بتشوف وجهي الحين، اصبر. I am the law. Come down. Let me show you. بنزل لك الحين، جايك جايك تتحدى. ها تتحدى، ما عليه ما عليه، بعلمك من هو اركين سمارت. الحين راح تشوفني اسلم. هذا شكله جايب رشاش. تدمير نموذج نيجل الاولي. انا درون درون يا جماعه، درون اسلم. في صواريخ في انا قلت انت بتطلع. ما في، لازم نسوي حاجة. ايش قال؟ وقتك انت. اوكي لازم شو اسمه نسوي هذا. طيب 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 لازم نسوي الهكر. حلو سوينا هذه، لكن ما ادري لوين مداها بعد. والله ما في مستمر مستمرين بالطلق علي. اذا اختفيت اتوقع ما راح يقدر يشوفني. والله باقي مستمر لهناك التهكير يا جماعة.
هذاك مزعجني اللي وراي انا. حلو. الهاك وين باقي؟ هنا. حلو وصلنا لهنا. كمل هنا. كمل هنا. وكمل هنا. باقلي وينك؟ نحتاج مساعدتك. اوكي نفتح ذي نفتح ذي. انسى انسى يا باقلي بنضربه بنضربه الحين. تدمير نموذج. ها دمجناه. ايش الحين اطلق عليه؟ اي والله اطلق عليه اطلق عليه. حلو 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 حلو. قاعدين ندمج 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 ابلع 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 ابلع. وقت الريلود. خلاص؟ اوكي في في بعد. اضرب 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 اضرب. والله طيرنا من دمه كثير. المزيد من القوات قادمة. العب. اوكي نبغى نروح نهكر من ذيك الجهة الحين. الله وخر وخر خلني اجلدك. سوي ريلود. مستعدين. يلا يلا يلا. خلوني اطلق عليه بكيفي. والله جايين وراي. اوكي اوكي اوكي. الله يقلع الراس. ابلع انت وياه. حلو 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 يا جماعه حلو. المشكله ما خلوا لي فرصه هذول الحيوانات. كان مدينا دمج كثير يا جماعه. اتوقع يبي اذا فتحت هذه خلاص. بس دقيقه. افتح. يلا يلا نبغى ندمجه نبغى ندمجه. اوكي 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 فرصتي فرصتي. وين ذا اللي يطلق الحيوان؟ مشكلتي بموت يا جماعه. يلا اطلق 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 اطلق. بقى النتفة. لما طلع لي ذاك الحيوان كان يمدينا. مشكلة الرصاص بيخلص. يبالي اجمع لي رصاص الحين. اوكي لازم نرجع من البداية. اسلم. صار عنده سلاح هذا. صار عنده ار بي جي. يا جماعة بقى ندفع بقى ندفع. ما نبغى نموت. لازم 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 شو اسمه نستعد. والله عنده ار بي جي والله الرجال. اسلم. اوكي صعد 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 صعد. حلو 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 حلو. امورنا مضبوطة الحين. جاب لنا درون. يلا خذ لك وقتك انت وقتك. حلو يا جماعة حلو حلو حلو. يلا بقى شوي. ار بي جي. يلا سو فتح سو فتح سو فتح. مشكلة خايف افتح الحين ذول يضربوا. خلاص فتح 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 فتح. يلا فتح. يلا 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 يلا. بوم.
دمرنا يا جماعة دمرنا. كفو كفو. والله قتال رهيب صراحة مرة. أيوة بوم تفجر تفجر. طيب الحين لازم نهرب أتوقع من المكان ولا أوكي؟ لا تفجر نيجي الكاس. أسلم طلع لي مدرع ذا. عصب عصب والله عصب. أوكي لازم نركز يا جماعة لأن إذا متنا أتوقع راح يعيدونا من تختفي ها تختفي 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 ها. ابلع بس ابلع ابلع. كفو هزمناه يا جماعة قتلناه. قتلت قتل الحمير. شفتوا كيف خمس ثواني مليان اربع ثواني موتناه. ابلع يا حيوان القم. جلدناه يا جماعة. افجر راسه افجر راسه بالفرد. مندهش ها. انا اركان سمارت ما تموتني ضيح يا رجال. اوكي it's a thankless burden and the people will hate you for it in the end even when it's سيكرهني الشعب اجل ها. اقول توكل بس توكل انت ونظامك الميت ذا. The people know what is and isn't for their own bloody good. There it is. Dead Six fatal flaw. Your faith in people. You recruit all types, don't you? Straight off the streets. Well, I used to have faith in people too. I got a good man killed once. اخيرا اخيرا يا جماعه اخيرا قتلنا نيجل كاس اخيرا. واو جاب لي الهم جاب لنا الهم. Well, that strikes Nigel Cass off the list. Same. I think he would have made a smash. اي شلنا من اللستة خلاص. We have plenty of work still to do. Cass may be gone but Albion won't disappear that easily. اي صح. Expect the powers that be to find fresh excuses. وباقي زيرو داي لا تنسوا. That said, I think we find ourselves a bit of a rest from Zero Day as well. Yep, yep. خلصنا. لندن. قتلنا نيجل كاس أخيرا. خلصنا الفصل حق ألبيون يا جماعة. خلصنا فصل ألبيون. أوكي بدء فصل أنت. الرجال صالحون لا يحركون ساكنا. هذا تروفي جاني. You put down a mad dog, dead sick. Needed to be done. This calls for a celebration, innit? And now that I'm not being hunted by a psychopath, I think I'd like to see that safe house of yours. Link me there. حلو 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 في حفلة يا جماعة. خليني بس أوريكم. نيجل كاس هذول أربعة اللي على اليمين شلناهم من القائمة خلاص. تم القضاء على خطر كاس إضافة إلى الزعماء الآخرين إلا أن زيرو داي لا تزال مطلقة السراح. بقى زيرو داي زيرو داي ونفوز يا جماعة. أوكي التحدث مع الأصدقاء وصلنا. أوه مسوين بارتي الرجاجيل. خلينا نكلم هامش. هلا يا هامش. Good to see you, Hamish. Does this mean you're joining the resistance? Nah, mate. Gotta maintain my free agent status. Not enough booby traps in this place. Still, I'm glad we linked up. Don't know who else would have had the bollocks to take on Cass. Losing their psycho cult leader is gonna hurt Albion, no doubt. Trust me, fam. They won't pack it in so easily. صحيح. Dead Six got some fight left in it. أكيد أكيد. Dead Six عنده فرص كبيرة القتال. اوه هذه الشرطية. كل العملاء اللي عندي يترقصوا هنا. I didn't think you'd be interested in partying with vigilantes. I'm only human and we've got a lot to celebrate. Cass finally got what was coming to him and with Mary gone the Kellys are on the back foot for once. Yep yep yep. Dead Sec is making it hard to be a bad guy in London.
Until the Met gets its bollocks back, I'm still on Team DadSec. كفو. طيب مين بقى؟ في واحد فوق. مين ذا اللي فوق؟ نوت. نوت هذه. Nat, taking a break from the hacktivism, are we? A well-deserved one. Since we teamed up, the corporate class are thinking twice about fucking with London. See what happened to Castlehaven pissing in their trousers. The tide is turning, mate. Fighting, and I'll fight along with you. أكيد. أوكي. كلمناهم كلهم. ما بسطين الرجاجيل. سوينا حفلة. شوفوا انبسطوا بعد ما قتلنا نيجي الكاس. مو بس أنا اللي مبسوط يا جماعة، حتى هم مبسوطين إن قتلنا. أوه ذا الهاطف ريتشارد. خلنا نشوف شو يقول. ها الهاطف ذا. What's so funny, Malik? Explain. And spoil my one source of entertainment. I'll give you a hint. Spooky voice, catchy name, bit of a drama queen. Or did you just forget that you haven't actually found Zero Day? You looked at Albion, Sirs, the Kellys, even Sky Bloody Larson. Have you ever considered that instead of looking outside... والله شكل Zero Day أصعب واحدة يا جماعة. حتى أصعب من نيجل كاسب وجاب هذا اللي تونا موتناه. عشان كذا قاعد يضحك ها؟ أوف عندنا بروبلم. عطنا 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 يا باقي ليش فيه؟ أحس واحد منسد الحين ولا نتخيل. أوه لا منسد الحين. Okay. Yellow. All right, mate. Sorry to spoil the party, but we have an uninvited guest in the DeadSec network. They're downloading all the tech we've acquired to a remote device labeled Drill Britannia. What the fuck? Zero Day. DeadSec. خقرنا. اخترقنا. We've met before in a past life. This city needed a villain, and you were perfect. هكرنا والله هكرنا. Now I have you playing a different role. While you've been running around trying to save this city, you've actually been arming us for a war. But then, it isn't always for us to know the role we play. And sometimes, once we've played it, our role is to die. Shit. Oof. Zero Day stole everything. Here's where a zero-day threat, if I was an unfeeling machine. Noted, Bagley. Can you trace the signal or not? I can't pinpoint the origin of the commands, but the admin accessed the drive through an IP range dedicated to autonomous vehicles. I have a general geolocation for it, and I suggest you make a visit now. يلا يلا الخروج الخروج. والله خرب علينا الحفلة. كانوا مبسوطين. خرب الحفلة كلها. طيب يبغى نطلع من المخبأ. خلصنا ذول أربعة وبقى زيرو داي. خلاص أتوقع قربنا شوي من التختيم يا جماعة. جايينك. أوكي الخروج من المخبأ. حلو. طلعنا من المخبأ. عطنا يا باقي ليش السالفة. I've sent you the general location of the Zero Day hacker signal. As I said, I don't have their specific coordinates, so you'll have to search the area. Good luck and Godspeed. Thank you, sir. You're close to the origin point of the signal that hacked our network. Okay. قريبين. The origin of the hacker signal is really close now. It'll be coming from a van. Let's close in on that van and grab whoever's inside. يقول عند الفان. وين الفان؟ هذا الفان هذا هو. The van is driverless, but it does keep close enough to it while I trace the controlling signal. If I end up KIA, I'm blaming you. I'll be sure to pass that on with your remains. إيش في قاعد تمشي لحال هذي ما أدري. إيش يسوي ذا؟ إيش في ذا قاعد يفحط؟
ليه جتني الشرطة؟ أنا ما سويت شيء طيب. أتوقع لأني زرفت سيارة ممكن. وقت الشرطة الحين. إيش الزحمة ذي؟ هذا قاعد يدور في المكان نفسه ذا مجنون. بقى شوي بقى شوي. الله يقلع راسك. لا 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 كفو. يلا الحين خلنا نهرب. خلنا نهرب عشان نقدر نكمل المهمة. خلوني اهرب. ابغى اهرب. يا النشبة وين هذا النشبة وينه؟ بس هربنا. شرطة بس. حلو. The signal controlling the van originated in the Stockwell war bunker. Good chance that's where Zero Day has been operating this whole time. If so, they certainly have a flair for the dramatic. Sod the dramatics. Send me the coordinates. أرسل لي الإحداثيات. وينه؟ وينه Zero Day؟ في خندق حرب ستوكويل. يلا جايين. اوكي يا شباب. اوكي يا جماعه. اوكي جباب جباب. طيب ما اتوقع ابدا ان زيرو دي راح تكون سهله. اكيد راح تكون اصعب واحده لان اخر شرير. طيب فتح. طيب فتحنا. المصيبة شكلها ما راح نلقاها بسرعة بعد. The elevator that descends into the zero day bunker is guarded by a strange security system. تعطي النظام الأمن. يلا. You'll need to solve it to gain access to the lower level. اوكي. المتابعة لا يمكنك مغادرة المخبأ أو تبديل العملاء حتى تتم مواجهة زيرو داي. يعني خلاص راح نختم اللعبة الحين؟ على استعداد. أنا مستعد. اختراق الشاشات. أوكي. أسلم. طيب اختراق. يعني بنختم اللعبة الحين؟ معقولة؟ معقولة بنشوف زيرو داي على طول؟ ما فهمت أنا. ما فهمت اللعبة اللي يقصدوها. اوكي هذه اول. اوه لازم كنت اطالع وين بالضبط تروح. اوكي ركز ركز. خلنا نركز. خلنا نشوف كيف راح يفتح الحين الباب. ما ركزت انا. لازم اشوف الشاشات بالضبط وين وين وين. اوكي وين هذه هذه هذه. اوكي هذا بعدين هذا بعدين هذا. I'd have to be a historian to know this security isn't from World War II. Question is, who's behind the upgrade? صعبة ذي. أتوقع كذا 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 كذا. أتوقع منه بعدين هنا. سويناها.
اوه تضيع ذي مره دقيقه كذا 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 غلط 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 يا ولد صعبه ذي مره ايش جاب لنا ذا الحين بسم الله بسم الله كل ما غلط زياده يجيب شو اسمه اقوياء اكثر اوكي اتفاعل صعبه يا اخي اتوقع اني حفظتها كذا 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 بعدين بعدين هذه بعدين ذي بعدين ذي بوم كفو فتحناه اخترقناه اخترقناه يا شباب المصعد يلا يلا فتح حلو حلو اخترقنا المصعد يا جماعة حماس وصلنا تحت طيب اوكي لبسنا القناع بعد اي والله توقعت انه راح يكون اقوى وكذا لكن طلع زي نفس حق ديتسك تقريبا اوف اسلم كويس اني مهكر ذا انا الحمد لله اوكي ابغى انتبه لذي اللي في الارض في اشياء في الارض لازم انتبه منها يا جماعه انا قاعد امشي وبس اوكي خلنا نروق شوي وقف شوي اوكي بموت اصبر اصبر مو نموت من ذا الشيء سخيف عاد خلنا نجمع لنا دم يلا امشي بس مخبأها كبير في امر غريب من جد اقتحام المخبأ وصلنا ما في احد من جد Who's not authorizing you? By, apparently I can't say. Can I say this is really fucking annoying? Oh, well, there's that at least. No way. No shitty hacker messes with our Bagley. See what you can find. Yes, I may be able to analyze individual data points. Suggest you make this a quick investigation, though. I'm picking up Albion activity in the area. Possible they are searching for Zero Day as well. How much research went into building this? Can Bagley. Bagley, لسه ما شفنا المخبأ. Could they have their own private fleet? طلع في زيادة باقي والله ذي من جد طلعت تنزيل ملف Zero Day has a backdoor into Filament, that deep surveillance supercomputer Malik was so concerned about. طيب كل شيء متعلق بزيرو داي. A copy of my brain from Brokertech. Code we acquired in Sky Larson's lab. هم عاد. Fucking hell. Clearly, DedTech has been unwittingly licking toys for Zero Day. I'm detecting some devices over in the crash pad that could fill in some details. طيب. سوي اختراق. اخترقنا. حلو. مين ذا اللي مسكوه؟ في له مقطع قديم. نيجي الكاس هذا قبل ما يموت. معقول هذا زيرو دي؟ نيجي الكاس اتوقع مسك زيرو دي. هذه زيرو دي؟ نشوف نشوف الحين بنعرف. Fuck you. We didn't set that bomb. We defused it.
Even if I was inclined to believe a dead sec insurgent, do you think it really matters at all? Since when does Albion get to be the judge, jury, and executioner? You have no jurisdiction in London. Uff, انفجار. انفجار. هذا شكل الانفجار اللي صار عند مع ريتشارد مالك اتوقع. اوف قتله. قتل مين؟ Listen up. Get all your units to move in and lock down the city. مين ذا الهطف اصلا اللي موته الحين؟ Provide medical aid. Help the injured. And guns out. Let's make it look good for the fucking cameras. Understand? اوكي. هذا زيرو داي الحين؟ ما اظن. زيرو دي ما راح اتوقع يموت بذي الطريقة على طول. احنا اللي بنذبح بنفسنا. شكله واحد هطف بس كذا ما نعرفه. اوكي. وين الحين؟ اخترق هنا، نشوف ايش السالفة. تفاعل. طيب سابين. اوه هاي لما دالتون ماتت. لا دالتون ماتت، دالتون مات اللي اول واحد اتوقع. The Parliament bomb. I was rather counting on that one, to be honest. Okay. This is still the largest terror attack in London's history. If you can't work with that. Like you got Sabine. Cyberpunk. Do you know who you're fucking with, Mr. Cass? I know you set off bombs across the city and fucked your friends. I don't know what mischief you'll get up to with a big girl toy like Philemon. كفو كفو. ما ماتت ما ماتت. هربت هربت سابين. Oh fuck. This whole time Sabine was playing us. She killed Dalton. She killed the original dead set London. Oh my god. Zero day. Explains why she wiped my memory. There's a lot to unpack here, but more pressingly, سايبر بنك الحقيرة طلعت هي السبب في كل شيء. سابين الحيوان هي اللي طلعت المصيبة. وانا اقول مسوي نفسه زعلان على دالتون اللي كان اول مهمة لو تذكروا. الله يقلعها. لا يكون هي زيرو داي. معقولة؟ نشوف نشوف. خلينا نشوف المقطع. I'm looking for Drool Britannia. It's a patch for CTOS. ايش؟ اوكي. I can't stop it. No one can stop it. طلعت. That's the whole point. هذه هي. الله يقلع هالراس. كيف فجأة تحولت؟ طلعت هي الحيوانة. هي الحيوان الأساس. It's actually a beautiful thing you've done by helping to steal all that tech. If this bunker's any indication, there won't be any beauty involved. How long till the rest of Zero Day arrives? Oh, it's just me. I learned very early on that no one was willing to make real sacrifice for change. In the end, history's actors work alone. Spoken like a true fanatic. Ouch. I had hoped you might at least understand why I did it. Why we recruits? Okay, Allah yastar. I am sorry. But once again, DedSec has outlived its usefulness. أسلم. Millions will suffer today. لعبت علينا الحيوانة. To die among them. Search the area. يا ليل جون هذول الهبل. كان قتلته على طول بس. الصمود حتى فتح الأبواب. أوكي. لازم ما نموت. Time to crack the security system and open the blast doors. Try to survive until the process is complete. Oh, sure, Bagley. Take your time.
Chauvet. اوكي اوكي ما نبغى نموت ما نبغى نموت تكفوا ابلع انتوا اياه موتناهم كلهم اخترق الباب المعزز بقى شوي قتلناهم كلهم يا جماعه الهروب الهروب يلا يلا شيل عليه عم عاد تمزح انا قلت اللي بنطلع على طول الحين اكيد ما راح يكون موجودين و... ايش هذا والله صرفني قال لي يبغالك تشوف لك مكان ثاني اوكي هنا في باب ما في اي شيء اوه جانينا كنا توهقت او من هنا من يمين اي طيب طيب اوكي خلينا نجمع دم شوي يلا اسلم خلي اقلب ضدهم احلى شيء اني انا شو اسمه سويت التقنية حق هذه عشان يصير ضدهم يمديني امشي بسرعة اوه مو امشي بسرعة اي امشي بسرعة لا تستعجل كيف فجرناهم حلو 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 الزبدة الموسيقى رهيبة جاي من وراي ها ما تغير هالحركات الغادرة ذي مو وقت الريلود مو وقت الريلود طيب حلو يلا مشينا ما يخلصوا ذول ازبن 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 حلو نايس هذول مو ناويين يخلصوا هذول فما في الا نتقدم بنفسي بس ما بنتظرهم اني اموتهم واحد واحد اسلم ابغى اخلي ذاك يصير ضدهم حلو صار ضدهم والله كفو بس دمروه على طول اوكي بوم المباراه يموت حلو بس يلا امشي موتناهم كلهم يلا يلا مشينا فتح يلا نطلع من برا ام ذا المكان سبين الحيوانه طلعت هي زيرو داي معقوله والله ما توقعتها منها الصراحه انا قاعد ادلعها اسميها سايبر بانك بعد آخ طيب الهرم المخبأ طلعنا خلاص أظن أوكي
طيب ايش اللي صاير؟ لا تقول لي عاد علقت اللعبه. لا تكفى، لا لا يطلع لي فجاه حدث خطا الحين، حدث خطا في التطبيق التالي ما ادري ايش. الله يستر. اوكي رجعنا مره ثانيه عند المصعد بعد التعليق اللي صار، سوي فتح. يلا ان شاء الله ما يعلق الحين. يلا بسم الله. اوكي طلعنا. طيب وهو طلع من المصعد كذا بدلته كانت اوكي. يلا هرب. قبل شوي كان بيموت، سويت اغلاق التطبيق. المشكله المفروض كان يضبط، ما ادري ايش الجلتش اللي صار لي. خلاص المفروض اني كنت اهرب من يطلعني، لكن علق علي تطبيق وما ادري ايش اللي صار، ورجعت مره ثانيه، وهذه المره الثالثه الحين ارجع. لكن الحمد لله طلعنا. يلا الحين ان شاء الله بعد يطلعنا في ذي التحميل. اوكي طلعنا خلاص، خلصنا المهمه. اوف اشيكا اشيكا يلحقوها. اوف اوف اي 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 ما تسوق، ما تسوق، ما تعرف تسوق، ما تعرف تسوق. قوم قوم. اوكي النجاة من الكمين ألبيون، خلنا نهرب من ذول. اوكي اوكي هربنا. ايش فيه الحين باقلي؟ علمنا ايش السالفه. كملنا المهمه وجه العدو. شكل المهمه الجايه هي المهمه الاخيره. والله من جد قلت تعيين شامله. شكل المهمه الاخيره هذه ما ادري، عندي احساس. I'm not sure, but I've secured an alternate location for an emergency meeting far from the safe house. Pushing the coordinates now. يلا ارسل الاحداثيات. والثاني عندها كمبوت، شوفوا. مو زي اي شخصية مميزة في مرة. طيب نبغى نوصل الاجتماع. So I sent you all to different ones. You call this tube tunnel a safe location? Hang on, am I the only one who ended up in a waste treatment plant? مضيعين مضيعين العملاء حقين الثانيين. Let's get on with the briefing. يلا يبغانا نوصل فوق. طيب كان قاعد ادور في دائرة. يلا قاعد ادور في دائرة. والله مكان ذا مضروب الصراحة باجز، بس لا أأمن أأمن عن ذيك سابين طلعت حيوانة. والله كله يستخفوا فينا وفي النهاية يجيبوا العيد من نيجل كاس ومن لارسن ومن اللعينة ذيك ومن ريتشارد مالك، كلهم استخفوا فينا. لكن الحين نعلمهم شغلهم كلهم، الحين نجلدهم جلد. يلا ننزل. وصلنا. اوكي عند بداية هذه الأنشطة، هذا الاجتماع ستوقف كل أنشطة والمهام عملية تنجيد، وسيصبح كل منهما متاحا مرة أخرى. أوكي وما نقدر نغير أتوقع بعد شو اللي هو العميل اللي عندنا. خلنا نشوف العودة لاحقا. دقيقة يبغانا نفكر فيها شوي.